السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة يقين والأستاذ مهيدي للمتوسط. اليوم جبت فرض رقم 2 للثانية متوسط. قبل ما نبداو ما تنساوش لايكي بارطاجي اي ابوني. الموضوع تلقاو الرابط تاعو في صندوق الوصف اللي يبغي يحله. يلا نقراو النص مع بعض. Malik et Flèche. Il était une fois dans un pays lointain un jeune paysan qui s'appelait Malik. Il n'était pas riche, mais il était heureux. Heureux de travailler en plein air, heureux de manger chaque jour à sa faim, heureux car il allait se marier avec Mina. Mina était la plus jolie, la plus gentille, la plus douce de toutes les filles de la région. Alors هنا الفقرة الأولى راه يهضرني على ان جون اللي يسموه مالك، وهذا مالك ما كانش غيش، ما كانش غني، بصح كان سعيد لأنه كان يخدم ترافايي، سعيد لأنه كان ياكل حتى يشبع، سعيد لأنه كان رايح يتزوج مع مينا اللي كانت جميلة، كانت يعني جونتي في هذيك لا ريجيون، يعني في البلدة اللي كان يعيش فيها. Un jour, الفقرة الثانية, à son retour des champs, Malik trouva devant sa maison la mère de Mina qui pleurait. يعني واحد اليوم رجع من الخدمة لقى الأم تاع مينا تبكي. Le jeune homme s'approcha et demanda que se passe-t-il. قالها واش كاين. Mina a été enlevée par Nestor, l'ogre, répondit la vieille femme entre deux sanglots. Il l'a emportée en disant qu'il la mangera demain soir. Malik n'hésita pas. Il prépara un bûcheron, puis siffla 3 fois pour appeler son aigle Flèche, qui se posa sur son épaule. Le jeune homme le caressa avant de partir en courant pour délivrer sa belle Mina. Arrivé au bord d'une rivière, Malik aperçut au milieu du courant un vieil homme qui se noyait. Il plongea, attrapa le vieillard et le ramena sur la berge. Pour le récompenser, le vieil homme, qui n'était autre que le magicien Malidor, lui donna une potion magique qui fait réfléchir et un bonbon qui rend la taille normale. Alors هنا à suivre يعني النص ماشي كامل. قال لك باللي يعني لو جون اوم مالك راح صفر للزوج تاعو وعيط له وراح يمشي باش يحوس على مينا ويسلكها من الغول اللي خسرقها وبغى ياكلها. وفي طراقو يعني في اون ريفيير في نهر لقى في وسطو راجل باغي يغرق سلكه، وهذاك الراجل كان الساحر ماليدور. دونك هذاك ماليدور باش يكافئه لانه سلكه من الغرق عطاه اون بوسيون ماجيك، تعويده يعني سحريه في ريتريسير كي في ريتريسير ماشي ريفليشير، ريتريسير يعني تصغر الانسان، وتاني ان بونبون كي رون لا تاي نورمال. ومن بعد ياكل كي يبغي يعاود يرجع في لا تاي تاعو نورمال ياكل الحلوى، يعني عطاه تعويده ترجعه صغير وعطاه حلوى اللي ترجعه نورمال. صح. روحوا نقراو الاسئله وحاولوا تجاوبوا معايا. Les éléments du conte. Coche et complète. Dans ce texte, l'auteur explique, prescrit, raconte. واش تقولوا نتوما؟ حنا نقولوا دائما raconte، يحكي. D'accord. Le conte حنا في الثانية متوسط عندنا le texte narratif. Le texte narratif و l'auteur il raconte يحكي لنا قصص، نص سردي والكاتب يحكي. Quand se déroule cette histoire? Quand? متى؟ dans le passé, dans le présent, dans le futur. نعرفوا بلي كي نحكيو قصة عمرنا ما نحكوها في المستقبل ولا في الحاضر، نحكيوها توجور dans le passé، في الماضي. حاولوا تجاوبوا معايا. Recopie la formule qui ouvre le conte. قال لك la formule qui ouvre. Donc c'est l'ouverture, la formule d'ouverture du conte. يعني عطاك السؤال بطريقة أخرى. La formule qui ouvre، العبارة التي تفتح القصة، ولا يقول لك la formule d'ouverture. هنا في النص عندي il était une fois، نكتب il était une fois. Très bien. من بعد السؤال اللي بعده قال لك relève les personnages cités dans la situation initiale. Les personnages يعني الشخصيات الموجودة في la situation initiale. كاين مالك فقط، مالك اللي كان موجود في الفقرة الأولى فقط، مالك.
واش ذكرونا معاه مينا اللي باغي يتزوجها. ها هي لهنايا في الفقرة توجور. مينا était la plus jolie, la plus gentille, la plus douce de toutes. يعني تكلم على مينا. داكوغ. الشخصيتان اللي راهم في لا سيتوياسيون انيسيال في الفقرة الأولى سي مالك et مينا. Pourquoi Malik était le plus heureux des jeunes hommes au début de l'histoire. Début de l'histoire يعني الفقرة الأولى. قال لك pourquoi était-il le plus heureux. Pourquoi لماذا. Il n'était pas riche mais il était heureux. ها هي. علاش heureux de travailler en plein air, heureux de manger chaque jour à sa faim, heureux car il allait se marier avec Mina. Donc نديها من heureux نكتب هنا heureux نجم نقول Malik était heureux car il travaillait de heureux de travailler en plein air ونكمل حتى car il allait se marier avec Mina. يعني كان فرحان لأنه يخدم لأنه يأكل حتى يشبع ولأنه غادي يتزوج بالجميلة بالعقلة تاع لا سيتي تاع لو فيلاج اللي هي مينا. داكوغ مينا. تري بيان. نروحو لفغي او فو. قال لك مينا a été enlevée par une méchante sorcière pour la manger. Non, Mina a été enlevée par l'ogre. l'ogre اللي هو شخصية نعرفوها في القصص الغول. Donc c'est faux. Malik se prépara et alla avec son aigle flèche pour délivrer Mina. Vrai. راح مع l'aigle تاعو النسر. D'accord. ها هو لا son aigle flèche. d'ailleurs في الصورة راه avec l'aigle تاعو flèche. En passant près d'une rivière, Malik aperçut un jeune homme qui se noyait. Alors هو ملقاش ان جون homme ملقى ان vieil homme شيخ عجوز. دونك هنا سي فو خطأ ملقاش ان جون homme لقى ان vieil homme. Le magicien Malidor offre une potion magique à Malik pour le récompenser. C'est vrai. هنا قال لك pour le récompenser le vieil homme شكون هو اللي هو Malidor lui donna une potion magique. Très bien. نروحوا الآن للسؤال الرابع. Relie ce qui va ensemble. Malik, Mina, Nestor, Malidor, Flèche. Alors, le magicien, l'aigle. حنا نبداو. Le jeune homme هو Malik. Mina, c'est la fille. Malidor, c'est le magicien. Flèche, c'est l'aigle. Donc, بقالنا l'ogre هو Nestor. هادو تخرجوهم من النص تاعكم. Très bien. Retrouve dans le texte les deux mots de la même famille que magie. Magie. هذا الدرس نورمالمون ما كانش بصح كاين اساتذه اللي داروه اللي هي كلمات من نفس العائله مع ماجي. دونك عندنا ماجيسيان ماجيك. يعني كي نكتبها غادي تفهموها. نفهمها لكم هنا. ماجيسيان ماجيك. فوالا ماجي ها هي لا ماجي ماجي كلمات من نفس العائله وعطاتنا يعني من هذه ماجي خرجنا المشتقات تاعها. كي نخرجوا المشتقات يعني نزيدوهم حروف دي فوا نزيدو حتى قبل يعني قدام الكلمه. المهم يعطيني كلمات اخرى بصح في نفس الموضوع. ماجي هو السحر ماجيسيان ساحر ماجيك حاجه ساحره. دونك هنايا ثلاث كلمات من نفس العائله يكون عندهم نفس الجذر ونفس الموضوع. ماجي ماجيسيان ماجيك. نروحوا لهنا للسؤال السادس. قال لك tu mets une croix devant la bonne réponse. CCT CCL CCM. يعني عندنا CCT اللي هو الزمن CCL اللي هو المكان و CCM اللي هو la manière الحال. Alors Malik aperçut au milieu de la rivière un homme qui se noyait. Au milieu de la rivière وسط النهر هذا مكان CCL. Le jeune homme le caressa avant de partir en courant. كيف ذهب de partir قبل أن يذهب comment en courant يعني بكل سرعة CCM. L'ogre l'a emporté en disant qu'il la mangera demain soir. Demain soir غدا
ليلا هذا زمن donc c'est T. Mais le verbe à l'imparfait travailler واش نديرو نحذف ال ER نكتب le radical كي حذفت ER دروك نروح مالك هو il حنا l'imparfait تاع البروميي جروب ER AIS AIT مع il دونك نكتب هنا AIT زيد manger نكتب le radical ça veut dire نحذف ER il ندير AIT هنا عندي جي وهذا استثناء particularité دونك نحط او باش جي يقعد ينطق جي لو كان ما نكتبش او تولي مونغي بصح كي نكتب الاو تولي مونجي غير في الافعال اللي فيهم جي في الاخير قبل او ار تري بيان كومبليت او فيمينا مالك ايتي فور مينا ايتي فورت هذه الصفه زيد لها او كوراجو راه يكمل بالاو يو اكس الفيمينا يولي او يو S-E, courageuse. Très bien. La question numéro 9 قال لك rédige une situation initiale. هذا هو المطلوب منا في الوضعيات تاوعنا وهذا الطابلو قال لك يعاونك ما تنساش لامبارفي تكتب الافعال تاوعك في لامبارفي ودير ان تيتر اي ان باراغراف تيتر باغ اكزومبل نكتب مينا نقدر نكتب مينا يعني الا ما بغيتش نصعبها على روحي ولا لا جين في مينا الوغ نبدا بلا فورمول دوفيرتور il y a bien longtemps. أنا عندي la situation initiale لازم لي معلومات باينة عندي la formule d'ouverture personnage une jeune fille شابة une jeune شابة ماشي يعني جميلة يعني طفلة شابة يعني une jeune fille بنحط اسمها دونك نقول كي ما تنساوش كي لو فيرب سابلي اسمها نديرها في لامبارفي سابلي مينا تري بيان هادي مينا نقول ال دروك نستعمل فيفي ولا ابيتي كيما نبغي نقول فيفي ايتي في لامبارفي وين dans un village dans un village هنا درت له كامل المعلومات درت لو سي سي ال درت لا فورمول دوفيرتور لو تيتر الافعال درتهم في لامبارفي درت لو بيرسوناج اللي هو لا جون في ودرت سي سي ال و سي سي تي وكلش حطيته له هنا في هاد الوضعيه هنا عندك 4 على 4 ولا 7 على 7 على حسب استاذ واش غادي يعطيك في هاد النقطة يعني شحال غادي نقط على هنا راهم دايرين 3.5 يعني يعطيك 3.5 تاعك لأنه كل المعلومات موجودة الفعل صرفته في لامبارفي عطيته لا فورمول دوفيرتور لو بيرسوناج وعطيته لو سي سي ال تاعك في الموضوع في الفقرة لا سيتواسيون انيسيال فوالا وصلنا لنهاية الموضوع جيسبر عجبكم ما تنساوش لايكي بارطاجي اي ابوني وتبقاو على خير